السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں صحت و تندرستی عطا فرماوے۔ اڄ دا ولاگ کرݨے ہیں شروع۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، نال بیل آئیکن کوں ضرور دبیسو تاکہ ہر آوݨ والی نئی ویڈیو تہاݙے کول ضرور آوے۔ تاکہ اڄ تہاکوں پتہ ہے پیا کہ اڄ ہے سنوار دی ݙینہوار، 21 فروری 2022۔ اڄ ہے سرائیکی ماء ٻولی ݙینہہ، سرائیکی ماء ٻولی ݙینہوار ہے اڄ۔ تاں مادری زبان ہے، اوندے حوالے نال ذرا شعر سݨسو، توجہ کریسو کہ ساݙی مٹھڑی ٻولی کھنڈ وانگوں، ساݙی خاص زبان سرائیکی ہے۔ ساݙی مٹھڑی ٻولی کھنڈ وانگوں، ساݙی خاص زبان سرائیکی ہے۔ ساکوں عشق ہے نال سرائیکی دے، ساݙی بے شک پہچاݨ سرائیکی ہے۔ ساݙی روہی یار سرائیکی ہے، ساݙا تھل دامان سرائیکی ہے۔ اساں اشتیاق لوگ سرائیکی ہیں، ساݙی بس پہچاݨ سرائیکی ہے۔